قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ودون دموجنا أهتوج إن شاء الله بزاري وكفل جزياتين متوهاينيو. الله أكبر. أجر رميا قدي يا قباد ذناتنو لببلو ولم يترشوا أكبابينو يا زيزوال إن شاء الله. ባለፈው ላይ ለغيሩ ምትለዋ ኢዕራብ ሳናዕርባት ነበር ያለፍነውና ወደ እሷ እንመለስ ይሆናል ዛሬ። ለغيሩ ኢዕራቡን ተከታተሉ። ላ ናፊየቱ ሊልጂንሲ تعمل عمل إن مبنية على السكون تنصب الاسم وترفع الخبر مالنا. تعمل عمل إن مالت تنصب الاسم وترفع الخبر. لك ذاتها تستوسو كهنا عسايا سالفنبت بوتالا ولا جزم فيها ولا خفض فيها يميلون سنعرب. نافية للجنس تعمل عمل إن تنصب الاسم وترفع الخبر بلا النبر السورة سنوزقا. طيب غير في محل النصب اسمها مبني على الضم لقطعه عن الإضافة ونية معناه and. أو غير اسمها مركب معها مبني بفتحة مقدرة على الآخر منع من ظهورها اشتغال محل بسكون بناء الأصل. لتم يسكنان يمجمروا غير في محل النصب اسمها مبني على الضم يالنو. حالة الراحنة يادلون بناء على عينه. حالة الراحنة أقوم مبني على الفتح مهن بربت السنسان ناي يدرون ايتن محلون بيچا منصوب بلا مبني على الضم بلن زمن العدل. حالة الراحنة وانكاين جن ميسفر دومي هنا ምንድነው የምንለው? غير في محل النصب اسمها مركب معها مبني بفتحة مقدرة. في محل النصب هنا القرم جن يبناء فتحنا متعلن ነው። አሁን يبناء فتحنا متعلن ልዩነቱ ይሄ ነው። مبني بفتحة مقدرة على الآخر منع من ظهورها اشتغال المحل بسكون بناء الأصل وهو الضم. بناء على أصل من لو ضم ነው لقطعها عن الإضافة ونية معناهم من لو معناه ይሄ ሁሉ መቼም خارج التركيب ነው እንጂ እዚህ ተርኪብ ላይ ብዙም የሚያስከድ አይደለም። لا غير. طيب وخبرها محذوف بل تقديره لا غير الجر جائز. አያችሁት ሙዳፍ ሲሆን ነስቡ ግልጽ ሆነ። لا غير الجر جائز. غير ተነሰበክ لا غير الجر جائز. ለምንድነው የላ ስሞች ወደፊት ኢንሻአላህ ባቡ ላይ ይመጣል። ከዚህ ርዕስ ቀጥሎ ሙዳፍ ሲሆን ነስቡ ግልጽ ስለሚሆንብን جائزን خبሯ ነው። ስለዚህ ምን እንዳለን ላ ማአስሚያ وخبرها جملة مستأنفة لا محل لها من الإعراب عند بلدهن عمل إن استرتن. أو لا نافية للوحدة تعمل عمل ليس ترفع الاسم وتنصب الخبر. أهونم لا ሁለታይን ናት። نافية للوحدة እና نافية للجنس የምትባላለች። نافية للوحدة የምትባለው አንድ ነው የምትነፈየው። نافية للجنس የምትባለው ደግሞ በሙሉ ጥቅል ዳርጋ ነው የምትነፈየው። كما سيأتي إن شاء الله. ምን ማለት ነው? لا رجل في الدار ብላሁን ግቢው ውስጥ አንድ የለም ለማለት ይመቻል። ሁለት ሶስት ሊኖር ይችላል። ላ ረጁለ ብዬ ከቀራሁት ግን አንድ የሰው ዘሩም የለም ማለት ነው። ሩጁልያ የጸደቀለት ሁሉ የለም ማለት ነው። ናፊል ልጅስ ማለት እንግዲህ ላ ኢላሃ ኢላላህ ላ ኢላሃ ኢላላህ በሐቅ የሚመለክ አምላክ ምንም የለም ኢላላህ አላህ ካልሆነ በስተቀር የለም ማለት ነው። ይሄ ጅንስ ይባላል። ተግባባን? ወደፊት ይተከሳል። ስለዚህ ናፊያ ለልወህዳ የሆነችው ወይም ደግሞ ለወህዳ የምትመች የሆነችው አመለ ለይሰ ነው የምሰራው። ለጅንስ የምትሆነው ደግሞ አመለ ኢነ ነው የምሰራው። የአመለ ኢነን አሁን ኢዕራብ አደረግነው። ስለዚህ ምን እንላለን? አውላ ናፊየቱ للوحدة تعمل عمل ليس ترفع الاسم وتنصب الخبر نو منه. طيب غير في محل الرفع اسمها مبني على الضم. في محل الرفع اسمها مبني على الضم. أهون لقطعها عن إضافتي ونيتي معناها مالتنا. تإضافة قرطة
معنى وصلتنيا في محل السماء ስለሆነ መረፋት ስላለበት في محل الرفع ያልነው محل ነው ይሄ በግልጽ ያልቀራነው ደግሞ መብኒ ስለሆነች ነው ወይ اسمها مرفوع علامه رفعه ضمه ظاهره في اخره ማለት የሚቻል ነበር አሁን እዚህ ቦታ ላይ اضافه ስላልሆነች ነው እንጂ لقطعها عن اضافه يونيت معناها ስለሆነ እንጂ እንደዛ ነበር እንደውም አስሉ እና ይሄ እዚህ ቦታ ላይ ጥሩ ነው وخبرها محذوف እንላለን አሁንም تقديره لا غير الجر جائزا ነው የሚቀደረው አሁን لا غير الجر جائزا يالو خبرها منصب وعلامة نصبه فتحة ظاهرة في آخره عمل إن سرات بالله لا غير الجر جائز يعني عمل إن نوع إيه رقمه لا غير الجر جائزا بينهم كرم تقبابا على كل حال عمل إن مسرع عمل ليس مسرع تسرع لا مع اسمها وخبرها مع اسمها المذكور وخبرها المحذوف جملة مستأنفة لا محل لها من الإعراب نلعله طيب كذي درس ما براري ونايتنا الإعراب جرسنا مالتنا والحمد لله وده ما براري وده متن قبل ندقمهن يقول المصنف رحمه الله والمستثنى بخلا أيوة بخلا استثناء يتوتى وعدا بعدا بالجوام يتوتى أداة السنة وشار النزي وحاشا بحاشا يتوتى بسوستجو بإلا يتوتى يراسو حكم الله انتبهوا بغيرنا بسوا بسوان بسواء يتوتى يراسو حكم الله انتبهوا አሁን ደግሞ مستثنى بخلا بعد بحاشا تكبابا مستثنى بخلا بعد بحاشا بالنزي استثناء يتوتى ስለዚህ ምን ማለት እንችላለን መሰላችሁ بالنسبه لما ذكره المصنف مستثنى لሶስት ይከፈላል አዳምጡኝ مستثنى ለሶስት ይከፈላል በኢላ የሚወጣ አንድ በغيሩ በሲዋ በሱወን በሰዋ በሲዋ የሚወጣ ሁለት በخላ بعد በሐሻ የሚወጣ ሶስቱም የተለያየ ሁክም አለው በኢላ የተወጣ ለራሱ ሶስት ሁክም አለው ለራሱ ታመም ሙጀብ ታመም መንፊ ናቅስ መንፊ ሶስት በغيሩ የተወጣ በሲወን በሲዋ አንድ ብቻ መጅሩር ብቻ انتهى الامر በነخላ የተወጣ ደግሞ ምንድነው አሁን ልናይ ነው ተግባባ ስለዚህ ሶስት በሉት አራተኛ እንጨምራለን መጨረሻ ላይ አካባቢ ላይ ኢንሻአላህ ያላህ ፈቃዱ የሚሆን ከሆነ ሙስተስና ሲባል እንግዳውስ አጀሩ ማለት ተቀሰው አንፃር ስንት ልበለው ሶስት አይነት አራተኛውንም ያዙት እንደው እንዳይረሳ በለይሰና በላየኩኑ የሚወጣ ነው በለይሰና በላየኩኑ የሚወጣ እሱ መንሱ ብቻ ነው ነገር የለም አጀሩ ማለት ስለሌለ ነው اذا المستثنى كم اقسام 4 ለበበሉ አራት አይነት ነው አንደኛው በኢላ የተወጣ ሁለተኛው በሲዋ በሱወን በሰዋ በሲዋ የተወጣ ሁለት ሶስተኛው በخላ بعد በሐሻ የተወጣ አራተኛው አጀሩ ማለት የሌለ በለይሰ በላየኩኑ የተወጣ እንታ ከዚህ ውጭ የለም ሽኩሽክ ይሄው ብቻ እነዚህ አራቶቹ ሁክም ማወቅ ብቻ ደረገመዋለሁ በአራቶቹ አሁን አራት ክፍል አረግናቸው አይደለም ይሄ አራቱ ሁክም ምንድነው በቃ ይሄ በኢላ ሶስት አይነት በغيሩና በጓደኞቿ መጅሩር ብቻ በለይሰና በላየኩኑ መንሱብ ብቻ በخلا بعد ደግሞ እንየው قال والمستثنى بخلا بخلا የተወጣ وعاد وحاشا በእነዚህ استثناء የተወጣ يجوز نصبه منصب يفقدال وجره جر مارغم يفقدال ايوا بخلا استثناء يتوطا بعد استثناء يتوطا بحاشا استثناء يتوطا يجوز ان يكون منصوبا وان يكون مجرورا مجرور ليهون يفقدال منصوب ليهون يفقدال تغبابان ايوا يجوز نصبه ባለፈው ላይ ስንማር እነዚህ ቃላቶች ፊዕልም ይሆናሉ ሐርፍም ይሆናሉ ተባብለናል እኮ ታስተውሳላችሁ ስለዚህ የጁዙ ነስቡሁ ማለት ፊዕል ስለሆኑ ነው መፍዑል ቢህ ነው እሱ የጁዙ ጀርሁ ማለት ደግሞ ሐርፍ ናቸውና ሐርፈል ጀር ስለሆኑ ነው ተግባባን ሐርፍ ስለሆኑ ሐርፈል ጀር ስለሆኑ ነው የጁዙ ነስቡሁ على تقدير كونها فعلا
مفعول به ነው የሚሆነውና يجوز جره على تقدير كونها حرفا حرف الجر ነው የሚሆኑትና ተግባባን حرف الجر በመናረግበት ጊዜ ሙስተስናው መጅሩር ይሆናል ማለት ነው ፊዕል በመናረግበት ጊዜ ደግሞ ምን ይሆናሉ ማለት ነው منصوب مفعول به ስለሆነ منصوب ይሆናል ማለት ነው ስለዚህ يجوز نصبه وجره ማለት موزع ነው አከፋፍለን ነው እንጂ حرف ሆነው يجوز نصبه وجره አይባል حرف ሆነው يجوز نصبه وجره አይባል فعل ሆነው يجوز نصبه وجره አይባል ገባችሁ فعل በሆነ ጊዜ መነሰብ ብቻ فعل በሆነ حرف በሆነ ጊዜ ደግሞ መጀረር ብቻ ሌላ ነገር የለውም وجره ደግሞ በኢዳፋ እንዳይመስላችሁ የغيሩ እኮ መጅሩሩን ብሏል አይደል በغيሩ የተወጣ መጅሩር ነው የሚሆነው አዎ ያ مجرور የሆነበት غير مضاف ስለሆነች ነው እንጂ غير حرف الجر هنا አይደለም እዚህ ጋር ግን خلا حرف الجر عدا حرف الجر حاشا حرف الجر هنا ነው ተግባባን ስለዚህ مجرور ሆነ ማለት حرف الجر هنا እነሱ ማለት طيب منصوب ሆነ ማለት ደግሞ እነሱ فعل هنا ማለት ነው ትርጉሙ ምሳሌ ያስቀምጧል እዚህ إن شاء الله هن يتنصببتنا يتجربت مثالون كأفتى بحال من يهونو السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا قال المصنف رحمه الله نحو قام القوم خلا زيدا وزيد خلا زيدا وزيد قام القوم سوج قوموا خلا زيدا زيد سيكر وزيد وقام القوم خلا زيد نوعون أهون سوج قوموا زيد سيكر خلا زيدا انتبهوا خلا زيدا من جدنا مفعول به منصوب نو يتنصب مستثنى منصوب هنا بمفعول به نتن يتنصب جميل وزيد خلا زيد نو خلا حرف الجر نچنا زيد تجرر بايهون يقدر لش صح ምንድነው قام القوم خلا زيد የሚላል እዚህ ቦታ ላይ ምን ነው እሱ ነው ኢራቡ ላይ ኢንሻአላህ ይብራራል ስለዚህ حرف الجر سيهونو خلا زيدين بلتقراله فعل سيهونو خلا زيدن بلن منقرم فعلناچو بمنلبت ጊዜ فعل متعد ስለሆኑ زيدن مفعول به ሆኖ ነው የተነሰለው الا زيدن ግን በኢላ ነው የተነሰለው مفعول به አይደለም على الاستثناء ነው ስለዚህ በእስቲثناءነት የተነሰበ ኢላ ላይ ብቻ ነው የምናገኘው ይሄ እኮ በተዘዋዋሪ ضربቱ زيدن مفعول به ብለን እንደምንአረበው ይሄ مفعول به እኮ ተግባባን واضح المقصود ስለዚህ نصب يفقدال على كونها فعلا فعل ሆኖ ነው የተፈቀደው ከዛ በኋላ مفعول به ሆኖ ነው እሱ جر يفقدال እነሱ حرف الجر ሆነው ነው የተፈቀደው ነው ማለት ነው جميل وعدا عمرا وعمرين አሁንም قام القوم عدا عمرا وعمرين عدا عمرا وعمرين طيب وحشى بكرا وبكرين حشى بكرا وبكرين بكرا يوم مفعول به ነው وبكرين وقام القوم حشى بكرين ነው ይቀደራል جميل طيب እዚህ ላይ መጨመር ወይም ደግሞ መነሳት ያለበት ነገር አለ በخላ بعد بحሻ استثناء የወጣ ሁለቱም ይፈቀዳል የሚባለው ማ እስካልገባች ድረስ ነው እቺን አስምሩልኝ ማ እስካልገባች ድረስ ነው ማ ከገባች ይሄ ወሬ ሊኖር አይችልም اذا دخلت ما على خلا وعلى عدا وعلى حشا እነዚህ ፊዕሎች ላይ ما خلا ما عدا ما حشا ከተባለ فيجب النصب نصب واجب ነው የሚሆነው በሌላ አነጋገር ፊዕል መሆናቸው ይገደዳል ፊዕል በማድረግ ላይ እንገደዳለን فعل كهونو دمو من نصب بتشانو قباتشو أبابال سلازي يجوز نصبه وجره مالات ما اسكال قباتش باتشو درس نو
ما خلا كتباله ما مصدرية تبالالج ما المصدرية لا تدخل إلا ما المصدرية لا تدخل إلا على الأفعال فعل لا ينجي لابد تقبل فلذلك فعل لا ينجي لابد ما تقبل كهنا فوجب كونها النزي فعل مهوناتشو وجبنا فتعين نصب المستثنى على المفعولية مفعول به أدرجن لما نصب أن نكدد على المعلتنا طيب من بمكة ألم بتملكته أو هلت ليه تكدل عليك من انترتري لله خلانا عاد عليه حاشا ليس حاشا ليه ችግር የለውም ቀይድ ባናረገውም ችግር የለውም አትቀጠልበትም በቀላል ካልሆነ በስተቀር كما قال بقلال من الى الشاعر فاما الناس ما حشا قريشا سوچن ሁሉ ከቁረይሾች ውጭ ያሉትን ይላል فإنا نحن أفضلهم فعالا እኛ በክብር እንበልጣቸዋለን አለ فأما الناس ما حشا قريشا ما حشا قريشا ይወገብቱ መጣ قريشንም ተነሰበው አያችሁ ما حشا قريشا لم يقل قريشين طيب اذا ما حاشا ላይ መቀተሏ قليل ቀላል ነው كلام العرب ላይ عادና خلا ላይ ግን ተቀጥሎ ትመጣለች ለምንድነው ማ ስትገባ ፊዕል መሆናቸው የተገደደው ሱማ ማ መስደርያይቱ ከሆነች እቺ ደግሞ እሷናችና فعل لا ينجي حرف لا يكب الحرف لا يدخل على الحرف حرف لا يكب فلذلك تعين كون هذه الكلمات فعلا እነዚህ ቃላቶች فعل በመሆናቸው ላይ ተገደድን ማለት ነው ተግባባን طيب ما المصدريه سبب ከገባችባቸው በኋላ حرف لنارغاچو يفقدال የሚል مذهب አለ የኪሳኢ مذهب كسائي رحمة الله عليه هو من القراء السبعة معروف وهو لغوي قح በጣም نحو የሚችል ወቀት ያለው ሰው ምንም ጥርጥር የሌለው ነው الكوفي رحمة الله عليه እርሱ ማ በተገባባቸውም ችግር የለውም መጀረር ይፈቀዳል ይላል ما قام القوم ما خلا زيدا ما خلا زيدين አያችሁት ማኮ ገብቶ ما خلا ተብ ما خلا زيدا ما خلا زيدين ይፈቀዳል እሱ ይላል ባይሆን ما መስደርያነቷን አስቀርተን መዛኢዳ እናረጋታለን ይላል ما زائዳ ነች ይላል ምክንያቱም መስደርያናት ካለማ فعل مهوناچون يقددال لان المصدريه كما قلنا لا تتصل الا بالافعال فعلوش لا ينجي لا بوتا لا يتغبامنا ገባችሁ ስለዚህ ምን ይላል እሱ ما زائد አረጋታለሁ ይላል طيب هذا مذهب الكسائي رئيس الكوفيين رحمه الله عليه لكن جمهورዎቹ ይሄንን ብዙም አይቀበሉት እንዲህ ይላል ان قال رحمه الله عليه هذا بقياس ይሄ ነገር ቅያስ ነው ማንም ቦታ ላይ ተሐርፍ الجر በፊት ማ ተጨመራለች የሚለውን አስቦ ከሆነ ففاسد قطع በግልጽ ይሄ ትክክለኛ ያልሆነ አባባል ነው ምክንያታቸው ምን ይላሉ لان مزائدته ما كحرف الجر በኋላ ተጨምሮ መምጣቷ ተለምዷል فبما نقضهم ميثاقهم فبنقضهم ነው ما صلانات زيوتا فبما رحمة من الله لنت له فبرحمة من الله ما صلانات وهكذا هياجو مما خطيئاتهم مما من خطيئاتهم نو ስለዚህ ما تحرف الجر በኋላ با من حرف جروج ናቸው ከነዚህ በኋላ ትጨመራለች ከፊታቸው ግን لم يحد አልተለመደም ይሄ ነገር ተግባባን ስለዚህ ያልተለመደውን ቅያስ ነው ማለት لا يشهد له القرآن والسنة وأشعار العرب قرآنم أشعار العرب حديثم السنة يدقفه مالتنا ففاسد قطعا يميلوت لكذب من النسات وإن قاله بسماع أي تسمت كلام العرب إنانو مالت
حرف الجر تمزائدات حرف الجر بفيت تجمرالي تجمرات متقالج يالون تعربوش تسمطوال بلو كهونه طيب هاتي شاهدك ነው የሚባለው ዘባለ طيب ተተሰማ ጥሩ ነው ሻሂዱን አምጣው ይባላል ያ የተሰማውን አምጣው ምንድነው ይባላል فلا يجد ያገኝ ታላገኘ ደግሞ ያው ወደ ንግግሩን ወደ መመለስ ወይም ደግሞ ውድቅ ወደ መሆን ይሄዳል ታገኘ ደግሞ እተገኘው ላይ ያጥራል አያችሁ በጣም የዚህን ያክል ከስራ ካልሆነ ቀያስ ለማረጋ ይቻላል لابد ان يكون فصيحا وكثيرا ብዙ ሊሆን فصيح መሆን አለበት ኩፍዮች መቼም ባህሪያቸው የታወቀ ነው ማለት መሳኢሎች ላይ ብዙ ጊዜ አያጥናኑም አያከብዱም ገራ ያለ ነው የነሱ መንሃጃቸው አንዳንድ ቦታ ካልሆነ በስተቀርና ኪሳኢ ደግሞ የነሱ ረኢሳቸው ነው የኩፍዮች ከዚህ በመነሳት የኪሳኢ አባባል በቂያስ ከሆነ አያስከድም በቂያስ ሳይሆን በሰማዕ ካለ ደግሞ ያ የሰማውን አንጣ ብለን ነው የምናቀርብለት ማለት ነው ካላለ ከለለ ደግሞ ይጣላል ይላል طيب ስለዚህ يجوز نصبه يجوز نصبه ويجوز كونه بدلا يجوز نصبه ويجوز كونه مجرورا ማለት معناه በዚህ መልኩ አሁን በተገለጸው መሰረት ይሆናል قام القوم خلا زيدا مفعول به منصوب قام القوم خلا زيد خلا حرف جر زيد مجرور انتبهوا هنا الآن حروف الجروች 12 አልፈዋል ዛታች ታስተውሳላችሁ 12 9 ከቆጠረ በኋላ حروف القسم 3 አንስቷል 3 እና 9 12 ናቸው እዚህ ጋር ደግሞ 3 ጨምሩ خلا عدا حاشا 15 ሆኑ ማለት ነው حتى ደግሞ ነዋሲቦች ውስጥ حرف الجر ትሆናለች ብለን ጠቆም አድርገናል 16 ሆኑ በሏ 16 طيب እዛው ላይም ከይ አንስተናል ነዋሲቦች ውስጥ ከይን አንስተናል 17 ይሆን ያችሁ ከዛ ያለውን ሙሉ አጀሩ መየቱ ላይ ያሉትን በኢሻራም በዋናነትም የመጡትን ስንቆጥራቸው حروف الجሮች ወደ 20ዎቹም ሁሉ አጀሩ ማለት ያሉ ማለት እንችላለን አጠረቃቅመን ማለት ነው አለበለዚያ በዋናነት አወለን ወቢዛት የቆጠራቸው ዛታ 12 ናቸው ወደፊት ደግሞ መخفوضات ላይ የሚጨምራቸው አሉና ሙዝና ሙንዙ እነሱንም ቆጣጥረን ሙሉ 20 ላይ ሆኑ ይችላሉ ለ18 ገደማ ግን ይደርሳሉ ማለት ነው طيب اذا والمستثنى بخلا وعدا وحشا يجوز نصبه وجره مثالي نحو قام القوم خلا زيدا وزيد وعدا عمرا وعمر وحاشا بكرا وبكر منصوب مجرورم هنا مالت معناه ይሄ ይሆናል ማለት ነው ወደ ኢዕራቡን እንመለሳለን طيب والمستثنى الواو عاطفة مبنية على الفتح المستثنى مبتدا مرفوع على رفعه ضمة مقدرة على الآخر منع من ظهورها التعذر طيب بخلا الباء حرف الجر مبنية على الكسر خلا في محل الجر بالباء مبنية على السكون أو بسكون مقدرة على الآخر منع من ظهورها شغال محل بسكون بناء الأصل إن قدرت الحرفية عند أو خلا في محل الجر بالباء في محل الجر بالباء مبني بفتحة مقدرة على الآخر منع من ظهورها اشتغال المحل بحركة الحكاية أو خلا في محل الجر بالباء في محل الجر بالباء مبنية بفتحة مقدرة على الآخر منع من ظهورها اشتغال محل بحركة منع من ظهورها اشتغال محل تعذر طيب بلفوا يعربنا إعرابكم خلاص 6 إعراب አለው ከ6ቱ ውስጥ የመጀመሪያዎቹ እንቀደተ حرفية እንቀደርተ فعلية እያልን የምንለያየው ነው ኢንሻአላህ ሰዓታችን ስላለቀ ነው በሚቀጥለው ተመልሰን በደንብ የምናየው ይሆናል وإلى لقاء آخر السلام عليكم ورحمة الله تعالى وبركاته محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا